بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، KCO awareness channel ءَ مرچی ویڈیو بلوچی ءَ۔ پرچہ بلوچی؟ کہ گپ پنجگور ءِ گیں، پنجگور ءِ عوام ءِ گیں۔ اگاں یک ٹھیکیدارے گوں ایمانداری ءَ کار بکن، واٹر سپلائی مئے مرچی ٹائٹل ایں، ما واٹر سپلائی سرا گپ جنگ ایں۔ اگاں یک ٹھیکیدارے گوں ایمانداری ءَ کار بکن، وتی واٹر سپلائی اسکیم ءَ مکمل شریں بلاک، شریں سیمنٹ، آئی چھتا مضبوط بکن، آئی تا شریں پیپ بیاری، شریں اوریجنل سولر بیاری، کنورٹر اصلی بیاری، جیٹ اصلی بیاری، تو علاقہ ءِ مردماں بھرپور آپ بدنتیں، اے شر جوانیں ٹھیکیدارے۔ اگہ یک ٹھیکیدارے مٹیریل ءَ خرابیں بکن، سیمنٹ ءَ کم بکن، کمرہ خراب بہ بی، تو آ پیپ بھی ہم دو نمبر بہ باں، سولر بھی دو نمبر بہ بی، کنورٹر بھی دو نمبر بہ بی، گڑا اے ٹھیکیدار ایماندار نہ ایں۔ اے وڑیں ٹھیکیدار ہما علاقہ ءِ مردمانی دوست نہ ایں، اے ٹھیکیدار پنجگور ءِ دوست نہ ایں، پرچہ کہ مٹیریل خراب انا۔ اگاں یک ٹھیکیدارے مٹیریل خرابیں کاری، گڑا شما فیصلہ بکنی، اے وڑیں ٹھیکیدار را ٹھیکہ دے جائز ایں یا غلط ایں؟ اگاں یک ٹھیکیدار صحیح طریقہ کار کن، مارا سلوٹ کنی۔ اگاں یک ٹھیکیدار غلط طریقہ کار کن، واٹر سپلائی خراب بندی، مئے نزدیکا آئی شریں عملے نہ کرتا۔ ما امید کنی کہ شما اے ویڈیو شیئر